گران نہادی ء کمی بوہگ ء سبب ء 2024 ء گڈی داں سود ء شرح ء نمایاں کمی بوہگ ء گمان انت۔ امریکی جریڈ ء بلومبرگ ء ردا پاکستان ء ڈیٹا کمپنی ء گوشگ انت کہ ملک ء گران نہادی ء سبب ء اسٹیٹ بینک آف پاکستان ء نیمگ ء چہ سال 2024 ء گڈی داں سود ء شرح ء 7 درسد کمی کنگ ء گمان انت۔ رپورٹ ء ردا سود ء شرح ء کمی ء رد مارچ ء ماہ ء چہ بندات کنگ بیت۔ بلومبرگ ء پیش گوئی انت کہ 2024 ء اولی سہ ماہی ء پاکستان ء گران نہادی 25 درسد ء چہ جال بوہگ ء توقع انت۔ رپورٹ ء اے ہم گوشگ بوتگ کہ دومی سہ ماہی ء گران نہادی شرح 15 درسد ء کمی، چارمی ء 10 درسد ء کمی بوہگ ء گمان انت۔ دومی نیمگ ء ڈالر ء نہاد ء کمی ء گیشی ء رد برجاہ انت، جبکہ اسٹاک مارکیٹ ء بیاپاری مثبت رجحان انت۔ کاروباری ہفتگ ء سیمی روچ ء انٹر بینک ء کلدار ء مقابلہ ء ڈالر 25 پیسہ ارزان بوہان ء 280 کلدار ء سر بوتگ، جبکہ پاکستان اسٹاک ایکسچینج ء 100 انڈیکس ء 128 پوائنٹس ء گیشی ریکارڈ کنگ بوتگ۔ بیاپاری ء نیام ء انڈیکس 63,865 پوائنٹس ء سرا انت۔